گهڙيا سي چڙهيا ائين اٿيئي، موئي متي مهراڻ پئو ٽپو ڏيئي، ته ساجن مليئي سموڙو ئي سيڻاهه سين. گهڙيا سي چڙهيا ائين اٿيئي، موئي متي مهراڻ پئو ٽپو ڏيئي، ته ساجن مليئي سموڙو ئي سيڻاهه سين. دوستو لطيف سرڪار جي سر سهڻيء ۾ سيڻاهه جو ذڪر آهي. چئي ٿو ته گهڙيا سي چڙهيا ائين اٿئي. چئي ٿو ته ڪم گهڙڻ کان سواء نه ٿيندو. موئي متي مهراڻ پئو ٽپو ڏئي منزل تي وڃڻ جي لاء ڪو گهيڙ گهاٽ نه ڏسبو اهي. پوء جڏهن گهڙندا آهن پوء موئي متي مهراڻ تي جيڪي گهڙندا آهن جيڪي جوکو جان کي ڏئي ڪنهن منزل ڏانهن ويندا آهن ته انهن جي لاء چئي ٿو ته ساجن مليئي سموڙو ئي سيڻاهه سي. مطلب هن پري منزل تي جيڪي گهڙندا آهن، جيڪي گاگا ۽ گهڙنديون آهن جيڪي، انهن جي لاء هيء سيڻاهه آهي. چئي ٿو تنهنجو محبوب سامهون سيڻاهه تنهنجي لاء جهليو بيٺو اهي ٿو ۽ هيء خاص ڪري ٻڪريء جي کل جي اڳي جيڪو لائيف سيونگ جيڪيٽ جيڪو هوندو هيو اهو هي هوندو هيو. هيء ٻڪريء جي کل جي سيڻاهه ٺهيل آهي. هن ۾ هوا ڀري ۽ هن کي ڳنڍ ڏيئي پوء هي تارو ترندا هيا. ڪاريگري آهي ته هن مان هوا نه نڪري ۽ خاص ڪري هي جيڪو آهي هتان کان هوا هي اڪ جي نلي يا ٻي ڪا اهڙي شيء هڏي لڳائيندو آهي هن ۾ هڏي لڳل آهي ته هي هڏي هتي ٻڌي ڪري هن ۾ هوا ڀري ائين هوا ڀري پوء هن ۾ ٻڌي ڪري پوء هي ماڻهو تارو ترندا هيا. اڳي ڪنهن زماني اوائلي زماني ۾ چمڙي جي کل جون لائيف سيونگ جيڪيٽس جنهن کي چوندا آهن لائيف سيونگ جيڪي جيڪي اهي ڦوڪڻا جنهن کي چئجي يا ڇا چئجي اهو هي هيو هن کي سيڻاهه لطيف سرڪار سيڻاهه چوي ٿو ملاح به سيڻاهه چوندا آهن عام هي جڏهن به تارو ترندا هيا ته هن سيڻاهه تي ترندا هيا چئي ٿو ته گهڙيا سي چڙهيا ايئن اٿيئي، موئي متي مهراڻ پئو ٽپو ڏئي، ته ساجن مليئي سموڙو ئي سيڻاهه سين. خوش هجو آباد هجو. منهنجو ميهر ميهر يار.